صرت احس بروحي اسو غصب الكل جو ناحيتي، وانا كالعادة استقبل اضعاف اكثر من قابليتي. مقبره وما رجحت كلكم في ذمة اموات، ما صرت ضحية لحد وكل من جالي صار ضحيتي. اعتبرني جاك لافيت، هذه الساحة ليك البيت، يوم تعمل لحالك منصب دون توقيعي هذا زيف. هذه صلاحيتي انا هون ال boss بكيفي، اتحكم بالكل وكلكم تمشوا تحتي تحت الكيف. فانت كيف تطلب beef؟ كيف احوالك انت زين؟ كانك ناسي فرق الشهرة والبين وبينك كم بين. كم بقالة حتى يوصل الى مكاني سنة ضوئية، انا نبيه اولوية مو سهل انك تحتك فيا. لاني فيا قدرة امحي اشكالك بس من سكوت، ما يخلص زماني مالي وقت محدد كالروبوت. ليا قدرة لك اشوت زي ما شتك من زمان، كل ما توسع في الوقت يتوسع لي في مكان شد. لو بزيد عياري ما راح لاقي منهم حد، لذلك بتشوفني ما بلعب معاهم جد. خايف ما بقى حد منهم انا معاه ما نلعب، بتونس ما استعرض قاضي وقتي ثم افكر واتعب. لو بزيد عياري ما راح لاقي منهم حد، لذلك بتشوفني ما بلعب معاهم جد. خايف ما بقى حد منهم انا معاه ما نلعب، بتونس ما استعرض قاضي وقتي ثم افكر واتعب. بالرغم من ذلك بغلب واكثر رابر ينذكر، لكن للاسف مو شايف من خصومي في ذكر. في لسان اسمه ينذكر كان الود والدعم لعبرة، لكنه موت ال beef يوم دخل اطفال الشهرة. كيما حشرة جاني واستعان برب دول غالبهم، ليهم ذكرى معايا نحسه ومعلم عليهم كلهم. انا دساتي لهم اليمه وهم دستهم مالها قيمة، مالي نفس ان اتحداهم للكبير هم انا مقيمة. ومعلم الراب باصوله ومحكم له كم بطوله، لو بعد من جا واجهني شده جولة بكل سهولة. 4 مرات اعتزل على يدي وكل كلبه رجعه، بنغزه واحدة هزكيانه ومن ثاني بمصيد توقعه. فلا تقرب لينا لا تفكر انك تحتك فينا، ولا تجينا لو تبينا يكفي انك تسمعنا وتفهم. من دستنا علم وتعلم، اكسب خبره فهم ما تندم، لم بدينا ما صعدنا كان وانت والكل يعلم. لو بزيد عياري ما راح لاقي منهم حد، لذلك بتشوفني ما بلعب معاهم جد. خايف ما بقى حد منهم انا معاه ما نلعب، بتونس ما استعرض قاضي وقتي ثم افكر واتعب. لو بزيد عياري ما راح لاقي منهم حد، لذلك بتشوفني ما بلعب معاهم جد. خايف ما بقى حد منهم انا معاه ما نلعب، بتونس ما استعرض قاضي وقتي ثم افكر واتعب. هاي حقيقة لو عندك كلام غير اللي عندي هات، انك ما كانت امنيتك تخش ال Masters of Art. من يد اليد قلبناك لانك للكل كنت نشبة، اهرام وجمعنا group كيف ندخلك وانت عشبة. يا اخي صعبة وزين كلامك، شوف مين الهرم من فينا، من وصل من انطمر من اللي له فضل من بينا. بالراب العراقي. بالرغم من ذلك بغلب واكثر رابر ينذكر، لكن للاسف مو شايف من خصومي في ذكر. لسان اسمه ينذكر كان الود والدعم لعبرة، لكنه موت ال beef يوم. هاي حقيقة لو عندك كلام غير اللي عندي هات، انك ما كانت امنيتك تخش المصدر. من يد اليد قلبناك لانك للكل كنت نشبه اهرام. يا.